صدق الله العظيم وصدق رسوله النبي الحبيب الكريم العمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه الكريم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. ڀٽائي صاحب رحمت الله عليه جو روح دانهون ٿو ڪري. ڀٽائي صاحب ٿو فرمائي ڪيچان آيو قافلو ساٿ ڌڻي سروان. ڪيچان آيو قافلو ساٿ ڌڻي سروان. وار وڍي واڳون ڪيان پوان هوند پلان. جهڙو پنهل پاڻ تهڙي سٽرا ساٿ جي. ڪيچان آيو قافلو ڀليرو ڀايان. ڪيچان آيو قافلو ڀليرو ڀايان. پڻي تن جي پيرن جي آئون لڱن کي لايان. چنبيلي چايان جي مونين پاڻ سين. چنبيلي چنبيلي چايان جي مونين پاڻ سين. عشق محبت سان پڙهو مولاي صلي وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. برده شريف وچ وارا ٿا پڙهو، پاسي وارا نه ٿا پڙهو. هي برده شريف ان عاشق جو لکيل آهي جو جڏهن برده شريف لکندي لکندي ڪا شيء سندن ويسر ٿيندي هئي ته گنبد خضرا وارا ان کي ٻڌائيندا عاشق هت هي لک. سبحان الله. چئو سبحان الله. ايڏو عاشق هو منهنجي محبوبن جو عشق محبت سان جهومي جهومي برده شريف کي ڀيرو ڏي ته توکي به مصطفيٰ جو عشق ملي وڃي. مولاي صل وسلم ابدا على حبيبك. جهومي جهومي مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. جهومي جهومي پڙهو مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. برادران اسلام، عزيزو دوستو، منهنجي محبوب جا غلامو، منهنجي محبوب جا امتيو، منهنجي محبوب جا شيدا پروانا، محترم جناب سائين حافظ سڪندر علي مدظله العالي، فقير سائين محمد شريف، سائين نام شهني سائين فقير غلام فريد، ۽ دوست اسان جا ڪافي ويٺا آهن، سڀ منهنجي محبوب جا غلام. توهان سڀني کي منهنجي طرفان السلام عليڪم ورحمة الله. وعليڪم السلام ورحمة الله. توهان جي مٿان سائين جي سلامتي هجي. ڀاڳن ۽ بختن وارا هو. توهان جا بخت ڀلا، اوهان جا ڀاڳ ڀلا، اوهان جي قسمت ڀلي، اوهان جو ديس ڀلو، اوهان جو ويس ڀلو، اوهان جو اسلام ڀلو، اسان ۽ توهان جو سهڻو نبي ڀلو ۽ ان حبيب جا امتيو نڌڻڪا ناهيون، ڌڻي اسان جو ويٺو آ، چئو سبحان الله، ڪٿي آ، چئو مديني ۾. ڪٿي آ؟ مديني ۾. منهنجا محبوب صلّي اللّٰه عليه وسلّم اهڙي ته شان ۽ مان ۽ مرتبي وارا آهن، جنهن جي شان کي توهان به ڄاڻندا هئو. مبارڪ هجي پروگرام ڪرڻ وارن کي مبارڪ ٿو پيش ڪيان ته انهن پنهنجي محبوب جي محفل سجائي آهي. پر محبوب جي محفل کي به محبوب سجائيندا اٿو. ڪير سجائيندا آهن؟ محبوب. جي محبوب نه سجائيندا ته ٻيو ڪير سجائيندو؟ جنهن جي من ۾ محبت هوندي، جنهن سان محبت هوندي ته ان جو ذڪر ڪرائيندو. ائين نه سائين؟ جي محبت نه هوندي ته ذڪر ڪبو؟ جي سائين حافظ سڪندر صاحب سان منهنجي نفرت هجي ۽ هن جي مون سان نفرت هجي، بغض هجي، ڇا پوء مون کي گهرائي ها ته مون کي ڪرسيء تي ويهاري ها، منهنجو بيان سماعت ڪري ها؟ نه ادا، جڏهن محبت هوندي آ، تڏهن ان شيء جو ذڪر ڪيو ويندو آ. توهان کي مبارڪ ٿو ڏيان جو توهان پنهنجي پالڻهار رب سان محبت ڪيو ٿا. توهان سهڻي نبيء سان محبت ڪيو ٿا. جنهن نبيء سان جنهن جي لئون لڳي آ، جنهن حبيب سان جيڪي پيار ڪن ٿا، انهن سان به توهين پيار ڪندا آهيو. هيء جماعت ڪنهن سان پيار ڪندا آهيو؟ چئو الله سائين سان. ڪنهن سان پيار ڪندا آهيو؟ رب جو نالو نٿو وڻيو؟ جي وڻيو ٿو ته زور سان چئو الله. جهومي جهومي چئو الله. اي مٺو نالو رب جو چئو الله. اي سدا چوندو رهو تون الله الله الله. دل ٺرئي ٿي ته سبحان الله ته چئو. واڳ مندي جڏهن ورئي ٿي ورئي ٿي چئو سبحان الله. اي سدا چوندو رهو تون الله الله. اي سدا چوندو رهو تون الله الله الله. ذڪر ان ساڻ سينو ٺري ٿو پوي. ذڪر ان ساڻ سينو ٺري ٿو پوي. چئو الله، زور سان چئو الله الله الله. او ڪريم رب، او منهنجا مٺا الله، ڪيئن نه تنهنجا شڪر ادا ڪيون مولا، جو اسان کي نه نوح نجي الله جي امت ۾ رکيئي، نه ابراهيم خليل الله جي امت ۾، نه نوح نجي الله جي امت ۾، نه ابراهيم خليل الله جو امتي بڻائي، نه اسماعيل ذبيح الله جو امتي بڻائي، نه نوح نجي الله جو امتي بڻائي، نه ابراهيم خليل الله جو امتي بڻائي، نه آدم صفي الله جو امتي بڻائي، پر نبين جي رسولن جي سردار. مٺي محمد ڪريم جو امتي بنائي. او منهنجا الله، پوء اسان ڪيئن نه شڪرانا ادا ڪيون. اهي تنهنجا اولوالعزم پيغمبر رسول به دعائون گهرندا ويا، مولا نبوت ڏنئي، نبوت هڪ انعام آ، ولايت به هڪ انعام آ، پر رب ڪريم جڏهن انعام پنهنجي ٻانهن کي عطا فرمايو، تون ٻڌاء جنهن کي پالڻهار رب انعام ڏي، تون ٻڌاء ته اهو ٻانهو خوش ٿيندو يا نه؟ تون به خوش ٿيندو يا نٿو ٿين؟ اهڙو نبي مليئي. نبي ٿا التجا ڪرون مولا نبوت جو تاج پارائي عظيم انسانن ۾ اسان کي تخليق فرمائي ۽ تمام بلند مقام عطا فرمائي. نبين جو اعليٰ درجو آ، ان درجي تي الله تعاليٰ ان ٻانهن کي فائز فرمايو آ، پر نبي ۽ رسول به چون ٿا مولا نبوت ڏنئي، رسالت ڏنئي، پر جي سهڻي نبيء جو مون کي اسان کي امتي ڪرين ها ته اڃا مزيد شڪرانا ادا ڪيون ها. اي ادا! رسول به دعائون گهرن، نبي به دعائون گهرن ۽ انهن کي دعائن سان نٿو ملي، پر سهڻو نبي سائين توهان کي اڻ گهريو مليو آ. چئو سبحان الله. ادا اسان نبي سهڻو گهريوسون، ادا اسان گهريوسون، پنهنجي پالڻهار کان گهريوسون، پر نه نه بن مانگي مل رها هي سرڪار ڪي گلي ۾. محبوبن جي گلي ۾ بغير گهرڻ جي ملندو آ، پر رب ڪريم احسان فرمائي اسان کي بغير گهرڻ جي اي سهڻو نبي، پيارو نبي، اولو العزم نبي، نبين جو به نبي، رسولن جو به رسول الله تعاليٰ توهان اسان کي عطا فرمايو. جهومي جهومي سبحان الله ٿا چئو. اوڙي پاڙي وارا به ٻڌن ته عاشق ويٺا آهن نه، جيڪي گهرن ۾ آهن اهي به نڪري اچن هن محفل ۾ اچن جو هيء محفل حسين آهي. نه چئي سبحان الله، زور سان سبحان الله چئي دل ته ٺار. محفل حسين آهي. او محفل حسين تنهنجي. محفل حسين تنهنجي، تنهنجا حسين ماڻا. محفل حسين تنهنجي، تنهنجا حسين ماڻا. هت مير پير آهن، ناڻي بنا وڪاڻا. محفل حسين تنهنجي، تنهنجا حسين ماڻا. سائين محفل حسين تنهنجي، تنهنجا حسين ماڻا. هت مير پير آهن، ناڻي بنا وڪاڻا. زور سان سبحان الله. ادا جنهن جي دل ٺري ٿي ته هٿ مٿي کڻي سبحان الله چئو. هائي هائي مون ٿي عرض ڪيو ته منهنجا مولا تنهنجا شڪرانا ڪيئن نه ادا ڪيون. او منهنجا الله تون اهڙي سهڻي نبيء جو امتي بنايو. سوا ڪم و پيش 1,24,000 نبين مان رب ڪريم حضرت عيسيٰ روح الله جي دعا کي تو قبول ڪيو آ، ٻين جي دعا کي قبول نه ڪئي. منهنجو سهڻو عيسيٰ روح الله وري سرزمين تي ايندو، اچي سهڻي نبيء تي ڪلمو پڙهندو، مصطفيٰ جو امتي هوندو. هاء هاء نبي به دعائون گهرن، پر منهنجو سهڻو نبي اسان ۽ توهان کي مليو، اسان گهريوسون به ڪونه، منهنجا مولا ڪرم ڪري ڇڏي، جنت جي ٽڪيٽ ڏئي ڇڏيئي. تون جڙيو جڳ ان رسول جي ڪري آ، هي جڳ به ان جو آ، هو جڳ به ان جو آ، هي جڳ به ان جو، هو جڳ به ان جو. جيڪو جنت رب جيڪي پنهنجي ٻانهن لاء تيار ڪرائي آ، اها به سهڻي نبيء جي لاء جنت رب تيار ڪئي آ. جيڪو سهڻي حبيب سان پيار ڪندو، اها جنت ان کي ملندي. چئو سبحان الله. زور سان سبحان الله چئو. هي هي محبوب جڏهن جنت ۾ گهمندا نه چئي سبحان الله. هي ديوانا وري آقا سان گڏ هوندا. هي هي ڳالهه وڻئي ٿي ادا. عاشق جي روح وري دانهن ڪئي مصطفيٰ جڏهن جنت گهمن ٿا. هي هي روح دانهون ٿا ڪن. جيئن ڀٽائي ڏسو. ڀٽائي ڪيئن ٿو دانهون ڪري. الله الله. عاشق ٿو چئي جنت ۾ مصطفيٰ مسڪراتي جائينگي. جنت ۾ مصطفيٰ مسڪراتي جائينگي اور ڦول رحمت ڪي گرينگي هم اٺاتي جائينگي. واه منهنجا سهڻا نبي، چئو چئو منهنجا سهڻا نبي، سهڻو نبي، پيارو نبي، حسين چهري وارو نبي، منهنجي محبوب جهڙو سهڻو رب ٺاهيو ناهي، نه ئي وري ٺاهيندو، اهڙو ته حسين ٺاهيس، اهڙو ته سهڻو ٺاهيس، جو وڃي خير ٿيا. چئو سبحان الله. ادا منهنجي دل گهرندي آهي ته شاعرن کي به آئون پڙهان ڇو دل منهنجي خوش ٿيندي آهي. ڀلا شعر ٻڌي توهان جي دل ٺري ٿي؟ الله توهان کي خوش رکي. عاشقن جا روح دانهون ٿا ڪن. حسين چهري واري جي ڳالهه پئي هلي. ڪنهن جي ڳالهه آ؟ چئو چئو منهنجي سهڻي نبيء جي. هائي هائي منهنجا سهڻا نبي سردار تون منهنجا سهڻا نبي منهنجا پيارا نبي چئو چئو منهنجا پيارا نبي منهنجا سهڻا نبي سردار تون آهين نور نبي نروار تون منهنجا سهڻا نبي منهنجا پيارا نبي منهنجا سهڻا نبي منهنجا پيارا نبي. محبوب جو اسم سهڻو محبوب جو جسم سهڻو محبوب جو نالو ته ايڏو مٺو آ جڏهن نالو کڻندا هون ته دليون ٺري پونديون هن. اي ڪهڙو نالو آ چئو مٺو محمد ڪريم. جڏهن حبيبن جو اسم وٺندا هون هي چپ هڪ ٻئي کي چميون ڏيندا آهن چئو سبحان الله نالو به ڏاڍو مٺو آ. هي هي او تنهنجي نام بنا نٿو ٻيو نام وڻي تنهنجي نام بنا نٿو ٻيو نام وڻي تنهنجي محبت ۾ ڪي مٺاڻ مڻي. زور سان سبحان الله چئو. او عطا ان حبيب ڪريم جو ذڪر ٻڌو دل پنهنجي ٺار وري الائي ڪڏهن ملاقات ٿئي وري اهي آواز ٻڌي الائي نه اڄ فقير جا آواز ٻڌو اڄ محبوب جو ذڪر مون گنهگار کان ٻڌو ته دل ٺري پوي. عشق جا ٻول ٻڌ، محبت واري پرچار ٻڌ، پرينء جو ذڪر ٻڌ ته دل ٺرندي وڃي ۽ واڳ مديني ڏي ورندي وڃي. مدينو وڻي ٿو مدينو. سبحان الله مديني هلندي. او مولا مدينو ڏيکار پوء ڀلي مار لهن اجاڳا اکين جا. او مولا مدينو ڏيکار. ڪنهن کي مدينو ڏسڻو آ؟ سبحان الله ڀلا گڏجي چورايو معنيٰ دعا قبول ٿئي ان محفل ۾ دعا قبول ٿيندي آ. مولا مدينو ڏيکار پوء ڀلي مار لهن اجاڳا اکين جا. مولا مدينو ڏيکار پوء ڀلي مار لهن اجاڳا اکين جا. مديني واري تاجدار جو مدينو ته مدينو آ. اي گنهگارو رب توفيق ڏيو ته مديني جي اڄ کان وٺي تياري ڪيو، حبيبن جي در هلڻ جي تياري ڪيو. اهو مدينو آ. اتي مديني ۾ منهنجي محبوب جي مزار آ، منهنجا سهڻا حبيب ان مزار انور ۾ آهن، منهنجا حبيب اڄ به حيات النبي مزار ۾ موجود آهن. چئو نه سبحان الله. منهنجو محبوب جو مديني ۾ آ. ڪٿي آ؟ مديني ۾ آ. گناهه ڪري ويٺاسون، خطائون ٿي ويون، توهان ۽ اسان عيبدار گنهگار آهيون، پر حبيب جي در جي حاضري ڀرائي. منهنجي محبوب فرمايو ته من زار قبري وجبت له شفاعتي، جي منهنجي مزار انور جي محبت عشق مان اچي زيارت ڪيائين، حبيب فرمائن ٿا، منهنجي شفاعت ان جي لاء واجب ٿي وئي، مان محشر ۾ شفاعت ڪري جنت ۾ وٺي هلندومانس. اي هي ادا جنت مصطفيٰ جي ڏني. چئه ته خدا مصطفيٰ جو اٿئي، رب مصطفيٰ جو اٿئي، ان مصطفيٰ جي صدقي ۾ وري الله توهان ۽ اسان کي وجود ڏنو آ. ان حبيب جي صدقي وجود مليو اٿئي، ان محبوب جي صدقي هي گل و گلزار رب بنائي ڇڏي، ان سرزمين کي ائين بنائي، آسمان کي سينگاري، زمين کي گل و گلزار ڪري ڇڏي، اهڙيون سهڻيون سهڻيون صورتون ٺاهيائين فقط يار جي ڪري. چئو نه سبحان الله. غلام نبي مهيسر جو روح دانهون پيو ڪري، چئي پيو سڀ ڪو سکيو وسي پيو سردار جي ڪري، سڀ ڪو سکيو وسي پيو سردار جي ڪري، ناراض رب نه ٿيندو پنهنجي يار جي ڪري، ناراض رب نه ٿيندو پنهنجي يار جي ڪري. زور سان سبحان الله چئو. اڄ منهنجو موضوع به آهي اهل بيتن جو ذڪر چئو سبحان الله. سيد جو ذڪر، سچي سردار جو ذڪر، سهڻي سردار جو ذڪر، مديني واري تاجدار جو ذڪر ٻڌ، جنهن جي ذڪر کي خود خدا بلند ڪري ڇڏيو آ. رب جو قرآن ٻڌ چئو سبحان الله. ابا قرآن به جو نالو ٿو وٺان قرآن ته توهان زور سان سبحان الله ٿا چئو. قرآن کان منهن نه موڙجو، قرآن سان دل لائجو، قرآن سان پيار ڪجو. اهو قرآن قيامت جي ڏهاڙي گنهگارن جي شفاعت ڪندو. جيڪو ان قرآن جي زيارت ڪندو، جيڪو ان قرآن کي پڙهندو، جڏهن قيامت جو ڏهاڙو هوندو، نفسا نفسي جو عالم هوندو، اتي ڀاء ڀاء کان بيزار هوندو. امڙ جيجل ڪيڏو ٻچڙن سان پيار ڪندي آ، پر محشر جي ڏهاڙي اها جيجل ماء به ته جيجل ماء به نه سڃاڻندي. پر منهنجا سهڻا حبيب ٿا فرمائن، جي حامله عورت هوندي، اها حمل کي ڪرائيندي، حمل ڪرائي، حامله عورت هجي، ان حمل کي ڪرائي، ان هم ٻار جي مٿان پير ڏئي بيهندي، پاڻ کي بچائيندي، ٻچي کي نه بچائيندي. هن زمين سرزمين تي ڏسو، امڙ ڪيترو پيار ڪندي آ، پاڻ ڏک سهندي آ، سردي ۾ پسيل جڳهه تي پاڻ سمهي، خشڪ جڳهه تي اسان کي سمهاريندي آ، سردي کان بچائيندي آ، گرميء کان اسان کي بچائيندي آ، اسان جي مٿان ڪک به برداشت نه ڪندي آ، پر محشر جو اهو دردناڪ وحشتناڪ ڏهاڙو هوندو، ان قيامت واري ڏهاڙي ۾ جيجل امڙ پنهنجي ٻچي جي مٿان پير ڏئي بيهندي، پر جيجل کي رحم نه ايندو، ان محشر جي ميدان ۾ اهو قرآن شفاعت ڪندو. زور سان سبحان الله. قرآن کان جي منهن موڙيندين بس ساري عمر پيو لوڙيندين قرآن کان جي منهن موڙيندين بس ساري عمر پيو لوڙيندين قرآن خدا جو ڪلام آهي، مليو امت کي انعام آهي. قرآن خدا جو ڪلام آهي، مليو امت. دولت کي انعام آهي ان کان جي ناتو ٽوڙيندي بس ساري عمر پيو لوڙيندي. جڏهن پڇندا ملائڪ چوندوسان مان ته سهڻي نبيء جو غلام آهيان. جڏهن پڇندا ملائڪ چوندوسان مان ته سهڻي نبيء جو غلام آهيان. ٻي ڪا ئي شيء ته نه ڄاڻان ٿو بس پڙهندو صلات سلام آهيان. او سهڻي نبيء جا امتي، پوء تون خوش ڪيئن نه ٿيندين جو جنت جو ضامن ملي ويو، يتيمن جو يار ملي ويو، اڙين جو آڌار ملي ويو. اڄ سهڻي نبيء جو ذڪر ٻڌ چو سبحان الله، جنهن جي ذڪر کي الله پاڻ بلند ڪيو آ، جنهن جي ذڪر کي رب بلند ڪيو آ. رب پنهنجي قرآن ۾ فرمايو، ورفعنا لڪ ذڪرڪ. الله تعاليٰ فرمائي ٿو، منهنجا سهڻا نبي، اسان تنهنجي ذڪر کي تنهنجي خاطر بلند ڪري ڇڏيو آ. ڪيئن بلند ڪيو آ؟ مفسرن فرمايو، الله تعاليٰ ٿو فرمائي، مصطفيٰ! تنهنجي ذڪر کي مان ڪيئن بلند ڪيو آ جو محبوب جت منهنجو ذڪر ٿيندو اتي تنهنجو به ذڪر ٿيندو. نور مصطفيٰ. مسجد ۾ منهنجا محبوب، مون الله جي توحيد به ٿيندي، تو رسول جي رسالت جو ذڪر به ٿيندو. اي منهنجا حبيب، آذان ايندي نور مصطفيٰ ۾، اتي آذان ۾ مون الله جو ذڪر به ٿيندو، تو مٺي محمد جو ذڪر به ٿيندو. مؤذن اذان ڏيندو، اذان ۾ به منهنجي ذڪر سان گڏ تنهنجو ذڪر هوندو، تڪبير لڳندي، اقامت لڳندي، ان تڪبير ۾ منهنجا حبيب تنهنجو به ذڪر، منهنجي ذڪر سان گڏ تنهنجو ذڪر هوندو. جڏهن قاعدي ۾ ويهي نماز ۾ جڏهن ٻانها ويهندا منهنجا، جڏهن مون رب جو به ذڪر ڪندا، نماز ۾ ويهي سهڻا نبي تنهنجو به ذڪر ڪندا. چئو سبحان الله. هائي هائي واه منهنجا سهڻا نبي. سبحان الله ٿا چئو. ابا ڪهڙا ٿڪيا هو هٿ ته مٿي کڻو. ٿڪيا ٿورا هو معنيٰ پارٽي منهنجي وڌيڪ آهي. ائين نه ادا بس ڪيون سائين بس ڪيون. سبحان الله مس ته هٿ آيا هو تي فجر کڻي پڙهنداسون ٻيو ڇا ٻڌل آهيو ڇڏينداسون نه چئو سبحان الله زور سان سبحان الله چئو. حسين چهري واري سهڻي جو جڏهن ذڪر ٿو ڪيان ته بار بار اها بار بار مون کي ڇڪ ٿي ٿئي ۽ بار بار روح منهنجو ان طرف تاڻي تاڻي ٿو ته جڏهن حسين چهري واري جو جڏهن ذڪر ٿو ڪرين ته پوء عاشق جا ٻول به انهن کي ٻڌاء. ٻڌندؤ ادا؟ چئو سبحان الله. اي جان جانا اي شاهه شاهه اي اي دل ٺرندئي ادا جي دل ٺرئي ته سبحان الله چئجانء. اي جان جانا اي شاهه شاهه جڳن ۾ تنهنجو جواب ناهي. دل ٺري اٿئي؟ سبحان الله چئو. اي جان جانا اي شاهه شاهه جڳن ۾ تنهنجو جواب ناهي. منهنجي ته ڏاڍي دل ٺري ٿي. هائي هائي. ڪنهن جو ذڪر آ چو سهڻي نبيء جو. حسين چهرو ۽ لال لبڙا حسين چهرو. پنهنجي نبيء جو ذڪر تي سبحان الله ته چئو. ائين نه ڳالهايو سبحان الله. حسين چهرو ۽ لال لبڙا اي گلن ۾ گلاب ناهي. حسين چهرو ۽ لال لبڙا ايئن گلن ۾ گلاب ناهي. اي جان جانا اي جان جانا اي شاهه شاهه جڳن ۾ تنهنجو جواب ناهي. جڏهن نهاري کلي کيڪاري هزار دليون حبيب ٺاري. جڏهن نهاري کلي کيڪاري هزار دليون حبيب ٺاري. دليون هزارين حبيب ٺاري. جڏهن محبوب کلندا هيا، مسڪرائيندا هيا ته هزارين دليون ٺري پونديون هيون. هئي هئي نه چئي سبحان الله. ڀل محبوب جو مسڪرائڻ به ڪڏهن اسان کي ڏسون محبوب ڪيئن ٿا مسڪرائين. ڀل محبوب سان ملاقات ٿي وڃي. او ادا ملاقات به تڏهن ٿيندي جڏهن محبوب سان پيار ٿئي. هيء دل به پنهنجي نبيء کي ڏئي ڇڏيندي. چئو نه سبحان الله. دليون هزارين حبيب ٺاري. جهلڪ ڏٺي جنهن. جهلڪ ڏسو هيئن جهلڪ ايندي آهي نه هيئن جهلڪ. سبحان الله هيئن نڪي ڏنو. سبحان الله. اها جهلڪ جي ڳالهه ٿو ڪري. جهلڪ ڏٺي جنهن، جهلڪ ڏٺي جنهن، مٺا اوهان جي. جهلڪ ڏٺي جنهن، مٺا اوهان جي. حشر جو ان تي حساب ناهي. حشر جو ان تي حساب ناهي. اي جان جانا، اي جان جانا، اي شاهه شاهه، جڳن ۾ تنهنجو جواب ناهي. زور سان سبحان الله چئو. مٺا تون ماهي مليح آهين. مليح ان کي چئبو آ جو حسين چهري وارو هجي، جنهن جو سهڻو چهرو هجي. توهان ۾ ڪو حسين هجي، سهڻو هجي ۽ ان سهڻي ڏي ماڻهو نهاري، ٺيڪ آ. ان سهڻي ڏي، حسن ڏي ماڻهو نهاريندو آهي نه، ان سهڻي ڏي نهاري، حسين چهري واري ڏي جڏهن نهاربو ته دماغ ٿڪجي پوندو يا اکيون ٿڪجي پونديون، ڍؤ ٿي ويندو. پر مليح چئبو ان کي آ. اهو چهرو منهنجي نبيء جو مليح هيو، جيڪو ڏسندو هيو، ڏسندو رهندو هو، ڏسندو رهندو هو، تڪيندو رهندو هيو، تڪيندا رهندا، ڍؤ نه ٿيندو هن، پيٽ نه ڀربو هن، اهو چهرو منهنجي نبيء جو هيو مليح. چئو ته سبحان الله. مٺا تون ماهي مليح آهين، سخا به سج کان سجيو آهين. ادا سج به سخاوت ڪندو آهي، سڄي جڳ کي روشن ڪندو آهي نه. ها پر سج تنهنجي به جاء ناهي منهنجي محبوب جي آڏو. زور سان سبحان الله. سخا ۾ سج کان سجيو آهين، سخا ۾ سج کان سجيو آهين، سوالي خالي ادا سوالي خالي ڇڏيو هجي ٿو، سوالي خالي ڇڏيو هجي ٿو، اهو ائين لکيو ڪنهن ڪتاب ناهي، سوالي خالي. آقا تو وٽ سوالي هجي يا خالي ويو هجي، اهو ڪنهن ڪتاب ئي نه لکيو جو مصطفيٰ ڪنهن کي خالي موٽايو هجي. سوالي خالي، سوالي خالي ڇڏيو هجي ٿو، ائين لکيو ڪنهن. اڳن ۾ تنهنجو جواب ناهي. حسين چهرو ۽ لال لبڙا، ائين گلن ۾ گلاب ناهي. زور سان سبحان الله. هي ڪرم الله جو سوال آهي، مٺا ڇڏيو مون ملال لاهي. مٺا ڇڏيو مون ملال لاهي. اوهان سان اوريان يا رسول الله، اوهان سان اوريان اندر جون ڳالهيون، اوهان سان اوريان اندر جون ڳالهيون، حبيب توکان حجاب ناهي، حبيب توکان حجاب ناهي. اي جان جانا، اي شاهه شاهه، اي جان جانا، اي شاهه شاهه، جڳن ۾ تنهنجو جواب ناهي. چئو سبحان الله. واه منهنجا سهڻا نبي، واه منهنجا آقا، اسين بختن وارا آهيون، اسين ڀاڳن وارا آهيون جو تو جهڙو سهڻو نبي اسان کي مليو. هاء هو ادا، رب جو قرآن ٻڌ، رب پنهنجي قرآن ۾ مصطفيٰ جي گهراڻي جي تعريف ڪئي آ، مصطفيٰ جي گهراڻي جو ذڪر ڪيو آ. چئو ته سبحان الله. گهراڻو به ته گهراڻو آ نه، اهڙو گهراڻو ڪنهن جو دنيا ۾ نه ٿئي، جڳ ۾ اهڙو ڪنهن جو گهر نه ٿئي جيڪو مصطفيٰ جو گهر آ. وڻئي ٿي ڳالهه ته سبحان الله چئو فقير سهڻا. زور سان سبحان الله. ڳالهه وڻي ٿي سچي ٿي چئو سبحان الله. ايسي مين بلوچ هي نه، بلوچ رفولا کنا با چئو سبحان الله. زور سان سبحان الله. هاء هاء، مون ٿي عرض ڪيو ته رب جو قرآن ٻڌو، محبوب جي گهراڻي جو ذڪر ٻڌو. الله الله نبي دا گهرانا، يي گهرانا براء البراء هي. الله الله نبي دا گهرانا، يي گهرانا وراء الوراء هي. اس ۾ حسنين هي فاطمه هي. اي زور سان سبحان الله چئو. گهراڻو ته ڪهڙو آ، ڪهڙو ته سهڻو گهراڻو آ. اس ۾ حسنين هي فاطمه هي، اور اس گهراڻي ۾ مشڪل ڪشا هي. الله الله نبي دا گهرانا، تون به چئو الله الله نبي دا گهرانا، يي گهرانا براء البراء هي. رب ڪريم پنهنجي قرآن ۾ ارشاد ٿو فرمائي، انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا. الله تبارڪ و تعالي ڪريم رب ٿو فرمائي، محبوب رب ٿو فرمائي، الله اهو ئي چاهي ٿو، الله اهو ئي چاهي ٿو. اي نبيء جي گهر وارؤ، توهان کان هر ناپاڪائي دور ڪري اوهان کي خوب پاڪ ڪري. چئو سبحان الله، سبحان الله. رب ٿو فرمائي، اي نبي جي گهر وارؤ، الله اهو ئي چاهي ٿو توهان کان هر ناپاڪائي کي دور ڪري اوهان کي خوب پاڪ بنائي ڇڏي. نبي جو اهو گهراڻو آ جو ان سان تنهنجي ٻانهي جي الفت هوندي آ، جنهن ٻانهي جو اهو جيڪڏهن عشق انهن سان، محبت انهن سان آهي. عزيزو دوستو، اهو ته نجات جو چٺو آ ان سان گڏ. ڇوٽڪاري جو ذريعو تنهنجي لاء بنجي ويو، جي اهل بيتن جي توقير ڪرين، تعظيم ڪرين، محبوب جي گهراڻي جي توقير ۽ تعظيم ڪرين ته تنهنجي ۽ اسان جي لاء اهو هڪ وڏو سرمايو آ، وڏو خزانو آ. چئو وڏو خزانو آ. اهل بيت جي محبت، نبي جي آل جي محبت وڏو خزانو آ. اهو خزانو شل ڪنهن کي هٿ اچي اهو انهن کي هٿ ايندو جيڪي سهڻي نبيء جا عاشق آهن. ٻيا انهن کان پري رهندا پر نبيء جا عاشق مصطفيٰ سان ۽ مصطفيٰ جي ٻچڙن سان گهراڻي سان محبت ڪندا آهن. دوستو عزيزو! الله تبارڪ و تعاليٰ پنهنجي سهڻي نبيء کي ٿو فرمائي، رب جو قرآن ٻڌ دليون ٺار چئو سبحان الله. الله تعاليٰ ٿو فرمائي، قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربيٰ اي منهنجا سهڻا نبي قل وڏي ڪاف سان قرآن ۾ جتي به آ اهو منهنجي سهڻي نبيء سان رب ڳالهائي رهيو آ. حبيب کي فرمائي ٿو، اي منهنجا سهڻا نبي! اوهان فرمايو نه قل، اي محبوب اوهان فرمايو، قل لا اسألڪم عليه اجرا الا المودة في القربيٰ، اي منهنجا سهڻا نبي! پنهنجي امت کي ٻڌاء، پنهنجي امت کي چئو، امت کي فرماء ته اي منهنجا امتيو! مان توهان کي دين اسلام ڏنو. دين اسلام سيکاريو، دين اسلام جون ڳالهيون سيکاريون، حلال ۽ حرام سيکاريو، حلال ۽ حرام جي شناخت ڏني، توهان کي منهنجي صدقي قرآن مليو، اسلام مليو، اهي سڀ شيون مون توهان کي توهان جي سهڻي نبي سيکاريون، پر مان ان جو اجر توهان کان نه ٿو گهران، ان جو اجر توهان کان نه ٿو گهران. پر هڪڙي شيء توهان کان گهران ٿو، چئو سبحان الله، پوء ڀلا اها شيء پنهنجي نبيء کي ڏيندؤ يا نه؟ ڪهڙا ڪهڙا ڏيندا، هٿ ته مٿي کڻو، پنهنجي نبيء سان وعدو ڪيو، چئو سبحان الله. اي محبوب انهن کان هڪڙي شيء گهر، مولا ڪهڙي شيء گهران؟ رب فرمائي ٿو الا المودة في القربيٰ تنهنجو جيڪو گهراڻو آ ان جي محبت انهن کان گهر. زور سان سبحان الله. گهراڻو به ته گهراڻو آ نه. بي اجازت جن ڪي گهر جبريل ڀي آتي نهين. بي اجازت جن ڪي گهر ۾ جبريل ڀي آتي نهين قدر والي جانتي هين قدر و شان اهل بيت. چئو سبحان الله عشق محبت سان پڙھ صلات منهنجي سهڻي نبيء جي دعا به آهي دوا به آهي. منهنجو ته عقيدو آ جو بيمار ڪير آيو محبوب تي ويهي درود هن محفل ۾ پڙهي شفا ملي ويندس. يقين سان پڙهي. صلات منهنجي سهڻي نبيء جي دعا به آهي دوا به آهي. وڏي عمر وارا ويٺا آهن انهن کان توهان پڇو. پڇي ڏسو ته هينئر ٿي سگهي انقلاب اچي ويو هجي اڄڪلهه جي ماڻهن ۾ جڏهن ڪا تڪليف ايندي مشڪلات ايندي چوندا ابا سهڻي نبي تي 1.25 لک دفعا صلات پڙهايو 1.25 لک صلات پڙهايو هيڏانهن صلات پڙهائيندا ويندا اسان ڏٺو هوسون اسان ننڍڙا هئاسون ته صلات پڙهائيندا ها پاڻي رکندا ها پوء ان صلات شوڪاريندا ويندا هئاسون پاڻي مان ائين هٿ هڻي وري مريض تي ائين ڇنڊا هڻندا ويندا هئاسون الله شفا ڏئي ڇڏيندو هيو. نه چئي سبحان الله. اڙي ادا دوا ۾ شفا توکي نظر اچي ٿي؟ دوا ۾ شفا آهي ڊاڪٽر ڏي وڃي ٿو سيون هڻي ٿو. انگريزي دوائن ۾ جيڪڏهن شفا آهي ته پوء مصطفيٰ جي صلات ۾ به شفا آهي. نه چئي سبحان الله. صلات منهنجي سهڻي نبيء جي دعا به آهي دوا به آهي. جهومي جهومي چئو صلات منهنجي. صلات منهنجي سهڻي نبيء جي دعا به آهي. ڪٺي سمورن ملائڪن سان، ڪٺي سمورن ملائڪن سان، جپان پڙهندو خدا. چئو صلات منهنجي سهڻي نبيء جي دعا به آهي. اگر زيارت ادا ڪرڻ ٿو چاهين مٺي محمد ڪريم جن جي. چئو ته سبحان الله. محبوب جو ديدار ڪا معمولي ڳالهه ناهي، جنهن جي لاء حضور پاڻ فرمايو، من رآني فقد رآ الحق، جنهن مون کي ڏٺو ان پنهنجي رب کي ڏٺو، حق کي ڏٺو. چئو سبحان الله. زور سان سبحان الله. هٿ مٿي ڪري سبحان الله چئو. اگر زيارت ادا ڪرڻ ٿو چاهين مٺي محمد ڪريم جن جي ته ذڪر زياد ته ذڪر زياد صلات جي سان ذڪر زياد صلات جي سان ٿيندي زيارت تاب آهي. ته ذڪر زياد صلات جي سان ٿيندي زيارت تاب آهي. جهومي جهومي چئو صلات منهنجي سهڻي نبيء جي دعا به آهي. زور سان سبحان الله. اڃا ته ڪٿي ڳالهه آ، اڃا ته خاتون جنت جي دعوت جي ڳالهه ٻڌائيندوسانء جو سهڻي نبيء پنهنجي ابي جي دعوت ڪا. سبحان الله سبحان الله. وري سائين به حڪم ڏنو ته سائين غوث اعظم جي ڪرامت به ٻڌائجا ته سبحان الله اسين ته آهيون ئي غوث اعظم جا پيرن جي پير جا روشن ضمير جا بغداد واري جوان جا. نه چئي سبحان الله. مان ڏسان ٿو تنهنجي عشق ۽ محبت کي ادا جيترو محبت سان ويندين. ڀٽائي صاحب تڏهن چيو. محبت پائي من ۾ پوء رنڊا روڙيا جن، پوء تن جو صرافن اڻ توريو اگهايو. ادا توريندئي به نه، توريندئي به نه، اڻ توريو اگهائي ڇڏيندئي، محبت رڳو من ۾ پائي يار وٽ اچ. اچڻ دير آ بس تنهنجو اچڻ دير آ، چئو سبحان الله. زور سان سبحان الله. الله الله منهنجي محبوب جو يار آ ته سبحان الله. محبوب جي يارن سان به پيار ڪر ادا. جي مصطفيٰ سان پيار ٿو ڪرين، مصطفيٰ جي گهراڻي سان، مصطفيٰ جي ٻچن سان، ته مصطفيٰ جي يارن سان به پيار ڪر جو اتان پيار توکي ملندو. هئي هئي انهن جو پيار به ته پيار اٿئي ادا. جيڪو محبوب جي يارن پيار ڪيو اهڙو پيار ڪرڻ اسان کي اچي ڪونه ٿو. پيار ۾ پهريون نمبر محبوب جي يار. چئو ته سبحان الله. ائين آهي يا نه؟ پر عاشقن جا ٻول ته ٻڌ ڇا ٿا چون. چئو سبحان الله. سبحان الله. اصحابي پهريون نمبر پيار ۾ ها پروانا لڳي تنهنجي تار آ جن کي. او مصطفيٰ جنهن کي تنهنجي تار لڳي وئي آ انهن کان خبر وٺ. هي لڳي تنهنجي تار آ جن کي. دنيا ۾ اهي ديوانا آ لڳي تنهنجي تار آ جن کي. تون به ته گڏجي چورا دل ٺرئي او ادا واڳ مديني ڏي ورئي. هيڏي مون ڏي متوجه ٿيو يار ڪچهري کي ڇڏيو ڳالهائڻ کي ڇڏيو هن محفل ۾ جا آداب هوندا هن پنهنجو ثواب ۽ اجر ضايع نه ڪيو دلين کي سنڀالي ويهو دلين جو توجه دلين کي متوجه ڪري، پنهنجي پيء ڏي متوجه ڪري، پنهنجي رسول ڏي متوجه ڪري، پنهنجي رب ڏي متوجه ڪري ويهه ته فيضان ملي وڃي. اصحابي پهريون نمبر پيار ۾ ها پروانا، پيار ۾ ها. پروانا، لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا، لڳي تنهنجي تار آ جن کي. ادا يار يمن هو ڪاٿي، اهي سکر ڏينهن ڪيئن ڏٺو، يار يمن هو ڪاٿي، اهي سکر ڏينهن ڪيئن ڏٺو، موٽ مديني کي ڏسي، موٽ مديني کي ڏسي، عربيء جا آستانا، لڳي تنهنجي تار آ جن کي، تون به چورائي، لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا، لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ اهي ديوانا، اصحابي پهريون نمبر پيار ۾ ها پروانا، لڳي تنهنجي تار آ جن کي. محبوب جو اصحابي آ حضرت سيدنا عثمان ذي النورين، ٻن نورن وارو، چئو سبحان الله. سڀ ڪنهن جي ڪتابن ۾ ذي النورين لکيو پيو آ، ٻن نورن وارو، چئو سبحان الله. ڇا جي ڪري ذي النورين سڏيو ٿو وڃي؟ انهي جي ڪري جو نبيء جون ٻه نياڻيون حضرت عثمان جي نڪاح ۾ هيون، تڏهن ذي النورين سڏيو پيو وڃي. الله الله، هي گهراڻو ئي نوراني آ، چئو نه سبحان الله. محبوب جو گهراڻو ئي نور آ، چئو چئو، محبوب جو گهراڻو نور آ، زور سان چئو نور آ. شان رسالت مولا ڄاڻي ڪنهن کي طاقت ناهي، شان رسالت مولا ڄاڻي ڪنهن کي طاقت ناهي، محبوب شان رسالت، شان رسالت مولا ڄاڻي ڪنهن کي طاقت ناهي، مالڪ جو محبوب محمد ڪونهي ڪنهن کان دور، نبي سائين نور آ، چئو نبي سائين نور آ، نبي سائين نور آ. حضرت عثمان ذي النورين عزيزو دوستو، منهنجي سهڻي نبيء وٽ عرض کڻي آيو آ، او منهنجا حبيب، منهنجي دعوت قبول ڪيو، صحابن سميت مون وٽ اچو، مان دعوت محبوبن جي لاء آيو آهيان، دعوت قبول فرمايو. حبيبن فرمايو، عثمان تنهنجي اسان دعوت قبول ڪئي سون. ڪهڙي ڏينهن تي؟ يا رسول الله فلاڻي ڏينهن تي. منهنجا حبيب قدم ڀري عثمان جي دعوت ۾ حضرت عثمان جي دعوت ۾ آيا. چئو سبحان الله. سهڻو يار تشريف وٺي آيو. چئو سبحان الله. جڏهن سامهون جو آيو حضرت عثمان جو ديدار ٿيو. چئو سبحان الله. يار جو آيو، يار اڱڻ تي منهنجي آيو. ادا يار جي اڱڻ تي اچي دل ٺرندئي يار، ادا خوش ٿيندئي نه ٿي. هي هي حبيب دلن جو ٺار هيء جو هار جو تشريف وٺي آيو، دعا ڪيو شل محبوب شل اسان جي دعوت به قبول ڪري. يار اڱڻ تي منهنجي آيو، يار اڱڻ تي منهنجي آيو، ڪهڙي ڪيان مهماني وو، يار اڱڻ تي منهنجي آيو، يار اڱڻ تي منهنجي آيو. چئو سبحان الله. هاء هاء عثمان ذي النورين، منهنجا حبيب، منهنجي حبيب جيڪي قدم ڀري آيا، حضرت عثمان ذي النورين مصطفيٰ جا قدم ڳڻيا ۽ عثمان ذي النورين چيو، ان خوشيء ۾ جو منهنجو سهڻو نبي مون وٽ هلي آيو آ، قدم قدم جي عيوض هڪ هڪ مان مصطفيٰ جو غلام آزاد ڪندم. قدم جي طرح منهنجا آقا ڀري آيا، ان قدم هڪ هڪ قدم جي عيوض مان هڪڙو غلام آزاد ڪندم. منهنجو مولا علي شير جليل به ڏسي رهيو آ. ته عثمان تو دعوت ڪئي، عثمان غني تو وٽ رب خزانا ڏنا، تو مصطفيٰ جي دعوت به ڪئي، قدم قدم تي غلام به آزاد ٿو ڪرين. مولا علي شير دلي جڏهن پنهنجي حويلي ۾ موٽي آيا، چهرو مايوس آ، غمگين چهرو آ. خاتون جنت فرمايو، اي حسنين جا بابا، ڇو تنهنجو چهرو ائين مايوس آ؟ چوڻ لڳو، فاطمه! عثمان اڄ دعوت جيڪي ڪئي، اهڙي حسين دعوت ڪئي، پر ان ۾ طعام به ڏاڍا پچائين. حبيبن کي ته کارايائين، پر حبيب جي يارن کي به، صحابن کي به دعوت کارايائين. پر ٻڌ ٻي ڳالهه خاتون جنت هيء به جو عثمان مصطفيٰ جا قدم گهڙيا حويلي کان وٺي پنهنجي گهر تائين. ان خوشيء ۾ چيائين، منهنجو حبيب منهنجي قدم منهنجي گهر مبارڪ ۾ تشريف وٺي آيو آ. مان سهڻي نبيء جي هڪ هڪ قدم تي غلام آزاد ڪندس. ڪاش علي سائين فرمايو، مون وٽ به خزانو هجي ها جو مان پنهنجي سهڻي نبيء جي دعوت ڪيان ها. مان حبيب کي دعوت ڏيان ها، منهنجا حبيب منهنجي دعوت ۾ اچن ها. پر خاتون جنت غريب آهيان، ظاهري طور تي خزانو ناهي. ڏسو ته عزيزو دوست رب جا ڪيڏا پيارا آهن، ڪيڏي شجاعت وارا آهن. الله جو شير آ، فاقه ڪشي آ. دوستو عزيزو جنهن حال ۾ پالڻهار رکيو آ، ان ۾ پنهنجي رب سان راضي آهن. خاتون جنت ٿي فرمائي، اي سهڻا علي! چئو سبحان الله. عليء جو نالو وڻئي ٿو يا نه؟ پوء نالو وڻئي ته سبحان الله ته چئو. عشق منجهان چئو علي علي. پيار منجهان چئو علي علي. مان چوان پيار منجهان چئو تان چئو علي علي. زور سان چئو. عشق منجهان چئو پيار منجهان چئو حيدر جي حب منهنجو ايمان آ حيدر جي حب منهنجو ايمان آ درس پڙهايو مون کي قرآن آ درس پڙهايو مون کي قرآن آ. ويندو منافق جلي جلي عشق منجهان چئو زور سان چئو عشق منجهان چئو حيدر جي حب منهنجو ايمان آ چئو سبحان الله خاتون جنت ٿي فرمائي اي بر تون پريشان نه ٿي وڃ منهنجي بابا کي وڃي دعوت ڏئي آ اڄ اسان منهنجي پنهنجي سهڻي نبي جي چهري جو ديدار ڪيون، حبيب اچن مکڙو به پسون، حبيب اسان جي قدم وري منهنجي حويلي ۾ اچن، مان نبي سهڻي جو ديدار به ڪيان، بابو سائين جا جلوا به محبوبن کان فيضان به وٺان، محبوبن جو ديدار به ڪيان، چئو سبحان الله. تون به ديدار ڪندين يا نه؟ تو مصطفيٰ جي دعوت ڪر، ميلاد ڪر ته ديدار ٿي ويندي. ميلاد به ڪر، محبت به رک، سهڻي نبي جي تابعداري به اختيار ڪر. سکڻو غلام نه ٿي، اهڙو غلام ٿي ڏيکار، جو ظاهر باشرع هجين ۽ باطن باخدا ٿي وڃين. حبيبن جي سنتن جو پيڪر بڻجي وڃين. چئو سبحان الله. علي سائين ٿو فرمائي، فاطمه! گهر ۾ ته ظاهري طور تي ڪجهه به ڪونهي، جي تون چئين ٿي ته منهنجي بابي کي دعوت ڏئي آ، سڀني اصحابن کي، صحابن کي به دعوت ڏئي آ، جي مان سڀني کي دعوت ڏئي اچان خاتون جنت، ظاهر ۾ ته ڪجهه تو وٽ آهي ڪونه، پاڻ فرمائي حيدر، او علي سهڻا، تون وڃ منهنجا ور، تون وڃ منهنجي سهڻي نبيء کي دعوت ڏئي آ، دعوت ڏئي اچ، باقي طعام جو بندوبست خاتون جنت ڪندي. چئو نه سبحان الله طيبه طاهره زاهده عابده يعني خاتون جنت تي لاکون سلام مصطفيٰ جان رحمت تي لاکون سلام شمع بزم هدايت. اندر وڃ، منهنجي ابي کي دعوت ڏئي آ، منهنجو بابو به اچي، منهنجو سهڻو نبي به اچي، محبوب جا يار به اچن، پر طعام جو بندوبست خاتون جنت ڪندي. حيدر ڪرار محبوبن ڏي ويو آ، خاتون جنت ٿانو ڌوتا آهن، برتن ڌوتا آهن، ٿانو ڌوئي، ان ٿانو ڌوئي ڪري انهن جي مٿان ائين ڪپڙو رکي ڇڏيائين، خالي ٿانو آهن، پاڻ وضو ڪيو اٿئي، مصلو وڇايو اٿئي، مصلو وڇائي سر سجدي ۾ رکي پنهنجي پالڻهار کي عرض ٿي ڪري، او مولا مان پنهنجي بابي جي دعوت ڪئي آ، مون وٽ ڪجهه به نه اٿئي، مون وٽ نه خزانو آ، نه مون وٽ ڪو مال آ، نه مون وٽ ڪو دولت آ، نه مون وٽ ڪا ڀاڄي آ، نه ماني آ، ڪجهه به ناهي مولا، پنهنجي ور کي موڪليو اٿم، منهنجي سهڻي نبيء جي دعوت ڪئي اٿم، هاڻي دعوت منهنجي سهڻي نبيء جو بندوبست تون رب فرماء. نه چئي سبحان الله. الله تعاليٰ سهڻو نبي منهنجي گهر ٿو اچي منهنجا الله منهنجي دعائن کي قبول ڪر الله منهنجي التجائن کي قبول ڪر الله اگر جي تو به طعام نه ڏنو اگر جو تو به جنت جو طعام نه موڪليو ۽ بابا سائين به آيو ۽ اسان به آيا ته منهنجو ڪهڙو حال ٿيندو منهنجي مٿان ڇا ڇا نه گذرندو مون کي ڪيڏي نه تڪليف ايندي منهنجا مولا مان تو ۾ اميد ٿي ڪيان ته منهنجي دعائن کي قبول ڪندي منهنجا رب هي ٿانو طعام سان ڀري ڏي مان پنهنجي بابي جي دعوت ڪيان. دعوت ڪئي آ منهنجا الله. بس خاتون جنت روئندي رهي آ، هٿڙا ڦهلائيندي رهي آ، دعا گهري خاتون جنت بس نه ڪئي آ ته جنت جا طعام ٿام انهن ٿانون ۾ پوندا هيا ۽ جنت جي طعامن جي خوشبو خاتون جنت جي گهر ۾ ڦهلجي وئي آ. اوڏا سهڻا نبي به تشريف وٺي آيا آهن ته سبحان الله جڏهن نيڻ جو سهڻي نبيء جي چهري تي پيا، نوراني مکڙي تي پيا، ملاقات ٿي ته عاشقن جا روح ته دانهون ٿا ڪن. زور سان سبحان الله. حبيب محمد حيدر ڪرار جي گهر آيا آهن. شل حبيب توهان اسان جي گهر ۾ ڪڏهن مهمان اچي ٿين. جڏهن ملاقات مصطفيٰ سان ٿي آ ته توهان ٻڌايو ڪيڏا نه خوش ٿيا هوندا، ڪيڏا نه خوش ٿيا هوندا. جڏهن ملاقات ٿي ته عاشق جي روح به دانهن ڪئي آ. زور سان سبحان الله چئو ته ٻڌائين. عاشقن جا ٻول ٻڌندي ته عشق ملي ويندي يار جو. هاء هاء ملاقات حبيب سان. ملاقات حبيب ساڏي عيد هو گئي. ڪيڏي ڀلي ڳالهه آ سبحان الله نٿو ٿئي. مون کي هاڻي ائين پيو لڳي توهان ٿڪي پيا آهيو مان هاڻي بس ڪيان. پر ڪرامت ۾ غوث اعظم جي رهيل آ ادا سائين جو حڪم آهي. بس هي آخري ڳالهه آ. چئو سبحان الله. ملاقات حبيب ساڏي عيد هو گئي ملاقات حبيب ساڏي عيد هو گئي ساڏا حج اڪبري تيري ديد هو گئي ساڏا حج اڪبري تيري ديد هو گئي تيري صورت جو تڪي چئو سبحان الله تيري صورت جو تڪي تي محبت هو گئي پڪي نه چئي سبحان الله هاء هاء تيري صورت جو تڪي تي محبت هو گئي پڪي يي جنت واسطي پڪي يي رسيد هو گئي جنت واسطي پڪي يي رسيد هو گئي ملاقات حبيب ساڏي عيد هو گئي ساڏا حج اڪبري تيري ديد هو گئي زور سان سبحان الله. هي هي ڳالهه ڀلي ٻڌائيمانء يا نه؟ ڳالهه وڻئي ٿي؟ محبوب اچي دعوت کاڌي آ، جڏهن دعوت کائي بس ڪيائون، پوء منهنجي محبوب پنهنجا چپ چوريا آهن، چئو سبحان الله. زور سان سبحان الله چئو. محبوب ڇا ڪيو؟ محبوب پنهنجا چپ چوريا آهن، چئو سبحان الله. جڏهن ٿو ٻولين چپن کي چولين، چئو سبحان الله. جڏهن مصطفيٰ چپ چوريا، منهنجي حبيب ڳالهايو ته عاشق جي روح دانهن ڪئي. او جڏهن ٿو ٻولين چپن کي چولين، جڏهن ٿو ٻولين چپن کي چولين، کنڊون ۽ ماکيون مکڻ ٿو گهولين، کنڊون ۽ ماکيون مکڻ ٿو گهولين. کنڊون ۽ ماکيون مکڻ ٿو گهولين. اکر اکر آهي، اکر اکر آهي، اکر اکر آهي موتي ماڻڪ. جڏهن ٻولين پيا نه ٻولين پيا ته عاشق ڇا ٿو چئي؟ جيڪي اکر اکر مصطفيٰ ڳالهائين پيا، ٻولين پيا ان جي ڳالهه ٿو ڪري. چئو سبحان الله. اکر اکر آهي، اکر اکر آهي موتي ماڻڪ، اکر اکر آهي موتي ماڻڪ، ائين نه ڪنهن جو خطاب آهي، ائين نه ڪنهن جو خطاب آهي، اي جان جانا، اي جان جانا، اي شاهه شاهان، جڳن ۾ تنهنجو جواب ناهي، حسين چهرو ۽ لال لبيڙا، ائين گلن ۾ گلاب ناهي. حبيبن ٻوليو، حبيبن فرمايو، اي علي! اي حبيبن فرمايو، اي اصحابيو! توهان عثمان ذوالنورين جي دعوت به کاڌي. محبوب فرمائن ٿا، عثمان ذوالنورين طعام کارايا، دنيا جا ڏاڍا طعام کارايائين، پر علي جي گهر ۾ اسان جنت جا اڄ طعام کاڌا. نه چئي سبحان الله. واه واه گهراڻو چئو سبحان الله. الله الله ايڏو گهراڻو شان وارو، ايڏي مان ۽ مرتبي وارا محبوب جا اهل بيت آهن چئو سبحان الله. زور سان سبحان الله. اري عبدالقادر جيلاني به اهل بيتن مان اٿئي. سيد سچو اٿئي چئو سبحان الله. ڀٽائي صاحب ڀٽ تي ويهي ڀٽائي کي سڏ ٿو عبدالقادر کي سڏڙا ٿو ڪري چئو سبحان الله. ابا ڀٽائي جي ڳالهه ٻڌايم ته چئي ته مولوي چئي ته اهل بيت آهي پر ڀٽائي ٿو چوي. چئي ٿو ميران شاهه مدد ڪر اچي اوکيء ويل. ڀٽائي ٿو چئي، ميران شاهه مدد ڪر اچي اوکيء ويل، لله لڳ لطيف چئي، ڀر پازيء ڏي پير، پوء اولاد عليء شير، ڪر ڪا ماڙ مريد تي. ميران منهنجا ميران، ميران، ميران شاهه مدد ڪر. دانهن سڻي دادي آهين عبداللطيف جو تون بادشاهه بغدادي حسني پير هادي ڪر ڪا ماڙ مريد تي. واه سهڻا غوث اعظم چئو سبحان الله غوث اعظم هيئن رستي سان اچن پيا ۽ ڪرامت ڏس چئو سبحان الله محبوب سبحاني. قطب رباني، قنديل نوراني، گس سان جو اچن پيا ته هڪڙو شخص آ جيڪو بي حال لڳو رستي تي پيو آ، هلڻ جهڙو ناهي، چرڻ جهڙو ناهي، ڳالهائڻ جهڙو ناهي، بي حال. عبدالقادر جيلاني مٿان آيا، پاسي ۾ بيٺا. ته ان ۾ جيئن بيساهي شيء هوندي آ ائين هو، پر پاسي ۾ جڏهن الله جا ڪامل ولي بيٺا آهن چئو سبحان الله، زور سان سبحان الله چئو. ولين جو ڪم ته خدا سان ملائيندا آهن، ٻيو انهن جو ڪم ناهي. ولين سان نسبت رک. هيء اڄ به جيڪڏهن سرزمين شاد ۽ امن ۽ امان ۾ آ ته ولين جي صدقي ٺهي. منهنجا حبيب ٿا فرمائن مان نه پر حبيب ٿا فرمائن لولا الصالحون لهلڪ الطالحون منهنجي حبيب جا لفظ هن حبيب فرمائن ٿا دنيا ۾ جيڪڏهن صالح ماڻهو ولي نه هجن ته گنهگار هلاڪ ٿي وڃن. هي ولين جي صدقي الله گنهگارن تي به پنهنجو ڪرم پيو ڪري. ادا ولين جو ڪم ته ڏسو ڪيڏو سهڻو آ چئو سبحان الله. ڪهڙو ڪم ٿن؟ او ملائن جيڪي مولا سان، ملائن جيڪي مولا سان، الله وارا نه آهن. ادا رب سان ملندؤ ڪهڙا الله سائين سان ملندؤ هٿ مٿي ڪري چئو سبحان پوء ڪاملن جي نسبت رکو وڃي ڪنهن ولي ڪامل جي هٿ تي بيعت ڪيو ان ڪاملن ڏي وڃو انهن جو ڪم اهو اٿو. او ملائن جيڪي مولا سان الله وارا اڃا آهن ڀريل ٿئي ڀاڻ ڀاڳين جا متان سمجهين سڃا آهن. بغداد وارو سهڻو جڏهن ان شخص جي پاسي ۾ بيٺو، جان ۾ جان ڪونه هيس، پوء ائين محسوس ٿيس ته جان ۾ جان پئجي ويس، پوء اهو آهسته آهسته جيڪو ستو پيو آ، چرڻ جهڙو نه هو، ان ۾ ساهه ڄڻ پوندو ويو، پوندو ويو، اٿي بيهي رهيو ۽ بغداد واري سائينء تي هٿ رکيو. محي الدين تي چئو سبحان الله. محي الدين جي معنيٰ آهي دين کي زنده ڪرڻ. نه چئي سبحان الله. ڪنهن جو ذڪر ٿو ڪيان چئو غوث اعظم جو. محي الدين معنيٰ دين کي زنده ڪرڻ وارو. هو ڳالهائي ٿو شخص. چوي ٿو ته اي بغداد وارا تون محي الدين آهين. تنهنجو دين ئي لاچار ٿي ويو، ئي ڪمزور ٿي ويو هيو. بغداد وارا هينئر تون آيو هين ۽ دين اسلام زنده ٿي ويو آ. چئو سبحان الله. بغداد وارو جوان آيو، سڄي جڳ کي رنگ لڳي ويو. ڪٿي ياريون پيون ٿين ته ڪٿي ٻاريون پيون ٿين. چئو سبحان الله. يارهين ٻارهين جن تنهنجي ڪئي آ، يارهين ٻارهين جن تنهنجي ڪئي ادا، يارهين ٻارهين جن تنهنجي ڪئي آ، رزق ۾ برڪت تن جي پئي.